ݙسے۔ بابا شہزاد شاہ جی، بابا گلشن شاہ جی۔ جیڑھے گھر دے ٻچے برقعے اچ پڑے، اس گھر دیاں دھیاں شام کیویں ڳئے؟ بڑی سوہݨی ڳل کیتی ہے سید۔ اچھا چلو، تیری ڳل دا جواب سید آہدا، میں انج کر کے چا ݙیواں۔ تلیاں ٹیک کے اٹھیا بنی اسد دا بزرگ، انج دید پئی ہے تاں دید ونڄ پئی ہے محملاں تے۔ انج کنڈ کر کے تے غریب، اے محمل کیندے ہن؟ سید آہدے بنرے دیاں بھیݨاں دے ہن۔ مٹی تے جھڑ کے آہدے پتراں واسطے قبراں منگدے، دھیاں واسطے نہیں منگدے۔ سید آہدے پتراں اتھائیں سمݨے، دھیاں شام۔ سید آہدے پتراں نوں سمݨ ݙیو، دھیاں نوں جیڑھے ملک اچ جہائے۔ بڑی روحانیت ہے یار۔ ہائے۔ الحمدللہ، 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 ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ اچھا چلو سید بھرا ہے میرا، اڳاں آ ڳیا ہے، سردار ہے میرا، پیر شہزاد شاہ جی۔ اس ویلے کوئی قسم چاوݨ دی لوڑ ہوندی ہے؟ نہیں بابا، میں سر تے قرآن رکھی کھڑا، حسین تے اکبر دے ݙکھ نوں یاد کرنا ای، جے رووݨا ای تاں آ تینوں سݨاواں، حسین نوں پتر پیارا کتنا ہائی۔ کائنات اچ اے پہلا مظلوم ہے حسین، جے قاتل نوں وصیت کیتی ہے، جیلے مینوں ضرب مار لوے، میری لاش نوں چا لوے، او ستا پیا ای جاگیر دا مالک۔ سید آہدے مینوں ٻچڑے کول سماویں چا، میری اکبر بغیر۔ ہائے۔ الحمدللہ، الحمدللہ۔ اگر بابا بھائی جان، اگر تساں ٻہو تو سید آہدا، میں اس بندے نال مخاطب ہاں جیڑھا شام دا زوار ٻیٹھا ہے۔ ہک واری ہتھ کھڑا کرے۔ شام دا زوار، تساں شام دا زوار ہو، میری گواہی ݙیسو، حسین وصیت کیتی ہے، مینوں پتر کول سما۔ مولا دی قسم ہے، اڄ شام ونڄ میاں، حسین دی دھی پئی آہدی ہے، میرے بابے نوں سنیہا چا ݙیویں۔ آکھیا اے پتر پیارے آنی، ٻچڑیاں کول سم پئے۔ او جتھے مینوں دفنا ڳیا ہے، او غریباں آلا قبرستان۔ بی بی آہدی ہے، میری حالت ہوئے۔ اچھا، بسم اللہ کراں بابا۔ الحمدللہ، الحمدللہ۔ بڑی روحانیت ہے یار، ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ اس لیے اتنا گریا۔ تساں بزرگ ہیوے، میاں میرے نال آئی، اس کول قسم چوا کے پچھ لوائے، اکھیں نال میں حسین دی قبر تے معجزہ ویکھ آیا۔ سید آہدا ایہو معجزہ ہائی پیو پتراں دی آئی الفت دا۔ میں ݙٹھا ہے عجب قرینہ، او معلوم تھیندا ہے اڄاں چمدا ٻیٹھے شاہ پتر دا زخمی۔